السلام علیکم مائی یوٹیوب فیملی، شما چونے جوڑ وشے؟ من صبا بلوچ۔ مرچی من اے سیٹ آورتگاں، یعنی من زرتگاں اے سیٹ، لاتے دبئی انچ، امارات انچ لوٹائینتا، لاتے اومان، لاتے بحرین انچ زرتا، یعنی فائدہ نہیں اے چیزانی زیرگ واسطہ، ما ہمے واسطہ لاتے ایران انچ لوٹائینتا۔ من باز انگا اے کم منی کرا وڑ وڑے سیٹ ہستے انگا۔ اکا ایر کنگ مناسب نہ لگی، کسے چی دکانی سمجھتا، بلکہ مذاق اڑائینا نہ اے چیزے تا۔ تو مسئلہ ایشی، سیٹ ما زرتگے، سیٹ اسے سیاہ تر رنگیاں باز۔ چی مئے پاکستان ہنچی ملکے، ادا استے آلودگی استے، یعنی آلودگی، دنز وغیرہ، اے چیز پاکستان تا سک باز ہے نا۔ نی اے چیز جیسے اے چیز باز سیاہ تر رہا، یعنی گولڈن چیزاں باز سیاہ کاں آلودگی وجہ انچی۔ ایشی مسئلہ ایشی کہ من مرچی روئے سیٹ ہوتی پالش دیں ڈنا۔ ایشی بیچارہ شما بھی ساتھ ساتھ وزٹ بکنے منی سیٹانی۔ چہ سجی سیٹ سیاہ تر رگیاں، ایشانی منی فرینڈ یہ سیر بئے گئے، انشاءاللہ من ارادہ کتا کہ من سیرا رواں، من لوٹاں کہ من ایشا پالش بھی دیاں، گورا بکناں۔ چہ منی مسئلہ ایشی، منی کزن وغیرہ، فرینڈ وغیرہ لوٹنتے من سیٹاں دیاں، من منع نہ کناں، گورا کنگے واسطہ زیرنتے، یعنی پدا سیاہ تر رنگ پرفیوم وغیرہ جناں، ایشی وجہ انچی سیٹ استے درو سیاہ تر رتگاں۔ نی من ایشا مرچی براں، انشاءاللہ سلامتی پالش والا کرا، یعنی پالش کنائیناں ایشا مرچی۔ ایشا بیچارہ ساتھ ساتھ شما بھی وزٹ بکنے۔ اے منی ٹاسنی، ما ایران انچ لوٹائینتا، یعنی ایران انچ زرتا۔ اے سیٹ بحرین ءِ گی، اے امارات دبئی ءِ گی، اے دبئی ءِ گی، اے بھی، اے امارات، یعنی بحرین ءِ گی، اے بھی امارات انچ زرتا۔ یعنی وڑ وڑی سیٹ ما لوٹائینا ہر جاگہ چ منا دوست بھئی من لوٹائینا زیراں۔ کدی آن لائن ذریعہ یا کدی منی فرینڈ روتی یا کدی یعنی وزیراں ایشاں۔ اے ایشاں چا شر شمارا وزٹ من کنائینتا۔ سیٹ وتی چست کتا، نی ما یک موضوع بارے شمے گوما گپے لوٹاں۔ یعنی مردم گوشاں وتی نام سرا میر لکھاں، بے شک میر بلکھاں، لیکن میرے یعنی کارا بھی بکنا، میری کار بھی بکنا نا۔ ہما مثال ہے جیسے پیسہ انسانا وت میر بنائینی۔ یعنی مردم گوشاں کہ بلوچی وقتی مردم مثال داتا، منی ابا بھی دا مثال مان کتا گوشتکا، من مانی کناں شما اش بکنے، شی کپتگاں کو جاجتا جمپا۔ یعنی شریں مردمانی دور شتا، نی دور استی، انچی پیسہ ہر انسانے کرا بئی نا، آ سب کچھ شرے امیر بھی بئی درست بئی آ۔ صحیح ہے؟ اے چیزے بارے مرچی من گپ کمو لوٹگ لوٹاں، یعنی کنگ لوٹاں۔ اور جیسے مثال مئے وقتی مردم مثال گوشتے، پیرینانی تک ما اشکتا وتی بلک وتی اماں کرنچی گوشی، نیستیا، ہستیا ہستی غلامی واجہ بنی اور نیستیا ملوکا گرے۔ یعنی اے ہمے چیزے بارہ ہے نا، می مثال یکی، شی کپتگاں کو جاجتا جمپاں، یعنی دور ہستے پیسہ گی۔ آ اگر پنچ برات گوار بہ بنا، اگر یک برات گواری ارے، یعنی آ نزور بہ بی، پیسہ مہ بی، دومی برات گوار وتی تصور نہ کنتے کہ مئے گوارے یا مئے براتے۔ اگر سیاد وارث بھی مہ بنا، اگر پیسہ بہ بی نا، آئی نظرا ہستے پیسہ، یعنی سیادے۔ اے ہمے چیزے دولت سرا انسان وتی پیسہ سرا گھمنڈ کدی بھی مہ کن، وتی غریبیں برات گوارا اکثر بزیری گو ساتھ ساتھ۔ انی دور توکا غریبا را کوئی حیثیت نہیں، غریب انسان پونزا بو کن، بس آ کہ پیسہ والے، آ انسان نظرا شرے۔ لیکن منی بلوکا اکثر من ہمے نصیحت کتا، گوشی بیٹا، دولت اسے سوب بیگہ سائگی، یعنی برے یک نیمگئی، ہستیا گل مکن، نیستیا گم مکن، اے چیزے توکا۔ اور باز مردم وتی نام سرا، من ہمے چیزے سرا تو چیئے، نام سرا میر لکھا، منا کوئی اعتراض نہیں میرے، لیکن میرے کار بکنے گڑا شما میرے نا۔ پیسہ انسانا را ہستی، پیسہ ہستی، پیسہ وت انسانا میر بنائینی۔ اے چیزا کوئی مائنڈ مکنے، منی گپا مائنڈ مزورے۔ یعنی اللہ تعالی نظرا انسان یک کہ جب ما خانہ کعبہ دیما روی توابا، اودا ذات، ذریات، نسل، ہر وڑے مردم شمارا ملی۔ یکی اللہ توابا کنگیاں۔ ما بی بی حوا ءِ بابا آدم ءِ اولادے، لیکن انسان بچائی وتی اکثر وتی اوقاتا بے حال مکن۔ من چی ہیاں، من کجن چی اتکگاں، منی بنیاد کجے گی، یعنی منی پیرن کجے بیتگاں۔ نام بے شک پیسہ و انسان کرا بے شک بی بی، لیکن نام سرا میرا پلیز وتی یعنی میرے ناما میرانی عزتا ایر بکنے۔ یعنی ہنچ انی دورا میرانا کوئی عزت نہیں، بس ہر انسان وتی نام سرا میری لکھی، بے شک ناما بہ لکھے وتی میرے، از اوکے، کوئی مسئلہ نہیں، کوئی ایشو منا نہیں، لیکن میرانی کار بکنے گڑا شما میر بیتاں۔ کپتگاں ماتکو بیتگاں گونڈیں جو پسار، تولگ ء بیما ء تشنگ شیرانی مزار۔ شیر من ہوڈاں بستگ و نال انت، بے نکاحانی بس شرپ دار انت۔ اور زہم شیرادی جنگلا بری پیش و دار۔ بزگر ء بچیں واجہ بندی کاروبار۔ نوکریں جدی واجہ بندی کاروبار۔ ہمش انت کہ من نزاناں نی پدا نیا۔ ویڈیو بنائینتا، اے ویڈیو نی ما ہمدن چے اینڈ کناں، ما وتی ابا مثالا بھی چی توکا مان کناں۔ اگر شمارا اے پروگرام منی دوست بیتا، لائک، شیئر، کمنٹ بکنتاں۔ شمے یعنی کمنٹ باز کم پیداک کئے اور شمے سبسکرائب بھی باز کم کتگاں وتی۔ شمارا زاناں منی پروگرام دوست نہ با تو منا کمنٹ کنے بگوشتاں۔ اور کوکنگ ءِ واسطہ مسئلہ شی، من کوکنگ نہ کنگا کہ دے گیس ءِ مسئلہ استی، بجلی ءِ مسئلہ استی، بلے کہ وہ مسئلہ حل بئی اور منی مائکرو اوون جو استی جنریٹر سرا چالو نہ بی۔ یعنی انشاءاللہ من باز جلدی گوشتا شمے واسطہ پیزا اور یعنی کیک ضرور من کاراں۔ منا ٹائم ہی یکی نہ ملے، ادا چکر، اے کار، آ کار، ہمے چیزا۔ آئی پروگرام من بنتا، اگر شمارا اے پروگرام منی دوست بی ضرور منا یعنی لائک، شیئر، سبسکرائب بکنے۔ من صبا بلوچ، اگر منی گوما کوئی غلطی گپے چیزے بیتا، من شمارا چہ معذرت لوٹاں۔ اوکے، وتی خیالداری کنے۔ اوکے، اللہ حافظ۔